کھلیاں نئیں۔ رب نال ہا ظفر شہ رگ دے، اساں ڳولیاں نئیں او ملیاں نئیں۔ سوہݨے نبی پاک دے اختیارات جو پنج فرض نمازاں ݙو کر کے ترائے مرضی نال جو چھوڑ ݙیوے، کرے معاف چا رب دے مجرم کوں، بھانویں ڄاݨ کے روزہ تروڑ ݙیوے۔ ہک انگل دے محض اشارے نال چن کوں بھن کے ولا جو جوڑ ݙیوے۔ کوئی ظفر ݙکھاؤ کائنات دے وچ جیڑھا سجھ کوں واپس موڑ ݙیوے۔ سبحان اللہ۔ خوبصورت جملہ ہے، عقیدت دے جملہ تے توجہ کریسو۔ جئیں پہلے